دروت و دراہ بات، شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا یک گونڈوکیں، یک کسانیں سرحالے کہ آ گوں شعرا ہمگرنچیں، مواکات مئے سرحال ایں۔ مواکات کہ استیں، آئی ءَ انگریزی ءَ پکچرسک امیجری کہ استیں، پکچرسک امیجری گوشنت۔ یک شعری گالبندے، اصطلاحے، عکس، رنگ و نقش ءِ دنیا و مواکات، توار و آب ءِ گیدی ءَ یک وڑیں چیز انت۔ کجام و چیز، جاور یا تبے ءَ انچو بیان کنگ کہ آئی ءِ عکس اشکنوک ءِ چمانی دیما بتری یا سہرا بیت۔ مواکات ندارہ کشی و امیجری اوں گوشگ بیت۔ چوناں مواکات ءِ بزانت وت موں وتا گپ و رپ کنگ، کسہ کنگ، یک کار و گپے ءِ نقل کنگ، وت موں وتا داستان گوشی۔ بلے اگاں جست کنگ بہ بیت کہ مواکات چی یے و اے کجا کجا کارمرز کنگ بیت، تہ ما گوشت کنیں کہ ہما کاراں ماں ردانک ءِ تہا چہرانک نویس یا خاکہ نگار کنت، ہما کار ماں شاعری ءِ تہا چہ مواکات ءِ وسیلہ ءَ کنگ بیت۔ بزاں شاعری ءِ تہا یک ویل، ندارگ یا چیزے ءِ عکس کشی یا ندارگ کشی کنگ۔ اے ردا کہ استیں ما رویں ڈاکٹر ناہید قاسمی ءِ کتابیں جدید اردو شاعری میں فطرت نگاری کہ آئی ءِ تاکدیم 108 ءِ سرا کہ استیں ہا نبشتہ انت، آ چی گوشی کہ استیں اے ردا ما شمارا آئی ءِ دانکاں گوں آشنا کنائینیں۔ آ گوشی کہ مواکات کے معنی کسی چیز یا کسی حالت کا اس طرح ادا کرنا ہے کہ اس شے کی تصویر آنکھوں میں پھر جائے۔ تصویر اور مواکات میں ایک فرق یہ ہے کہ تصویر میں اگرچہ مادی اشیاء کے علاوہ حالات یا جذبات کی بھی تصویر کھینچی جا سکتی ہے، تاہم تصویر ہر جگہ مواکات کا ساتھ نہیں دے سکتی۔ سینکڑوں گوناگوں واقعات، حالات اور واردات ہیں جو تصویر کی دسترس سے باہر ہیں۔ بخلاف اس کے شاعرانہ مصوری ہر خیال، ہر واقعہ، ہر کیفیت کی تصویر کھینچ سکتی ہے۔ دوسرا بڑا فرق عام مصوری اور شاعرانہ مصوری میں یہ ہے کہ تصویر کی اصل خوبی یہ ہے کہ جس چیز کی تصویر کھینچی جائے، اس کا ایک خال و خط دکھایا جائے، ورنہ تصویر ناتمام اور غیر مطابق ہوگی۔ بخلاف اس کے شاعرانہ مصوری میں یہ التزام ضروری نہیں۔ تیسرا بڑا فرق مصوری اور مواکات میں یہ ہے کہ مصور کسی چیز کی تصویر کھینچنے سے زیادہ سے زیادہ اثر پیدا کر سکتا ہے، جو خود اس چیز کے دیکھنے سے پیدا ہوتا ہے۔ لیکن شاعر باوجود اس کے تصویر کا ہر جزو نمایاں کر کے نہیں دکھاتا، تاہم اس سے زیادہ اثر پیدا کر سکتا ہے، جو اصل چیز کے دیکھنے سے پیدا ہو سکتا ہے۔ پہ درور ءَ مبارک قاضی و منظور بسمل ءِ شاعری ءِ تہا مواکات ءَ سیل بکن انت۔ قاضی ءِ شعر انت کہ آ شکلیں جورانی برورد ءِ تاکدیم 49 ءَ چاپ و شنگ بوتگ۔ گوشی کہ ماہکان ءَ برائیں باریں چی گوشگ لوٹی، کلکشان ءَ برائیں باریں چی گوشگ لوٹی۔ ہمے رنگا منظور بسمل ءِ آپرنگ ءِ تہا آئی ءِ تاکدیم 36 ءِ سرا یک شعرے کہ ہشکیں رکانی ہمک سرپتگیں بچکند زدگ، زیمیں زردانی ہمک کودکیں واہگ بیران۔ شرپمنداں، یک کسانیں سرحالے ات، ما لوٹت کہ ایشی ءَ گوں شما شنگ و تالان بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.